Bonjour. Bon, on va faire un exercice de mécanique كبير شوية ماشي مستحيل ولكن على كل حال غادي نحاولوا نقراو هاد التمرين هذا نشوفوا الاشياء اللي كتهمنا. لو سكي كوم سبور، هاد الهضره كلها ما غنقراهاش حتى غنوصل لهنايا. Un skieur glisse sur une piste de ski constituée de deux parties, une partie A'B' rectiligne inclinée d'un angle alpha par rapport à l'horizontale, et une partie B'C' qui est horizontale, voir la figure. Donc, on a la partie AB, A'B', on a la partie B'C', c'est مشكل. Maintenant, les données. Alors, il y a G, okay, la masse de le skieur avec tout son matériel, qui est l'angle alpha, et l'essentiel, on néglige la résistance de l'air. D'accord. Alors, la première partie, c'est étude du mouvement sur le plan incliné. On étudie le mouvement du centre G du système S constitué par le skieur et ses accessoires dans le repère A', B', A', A et G', lié au référentiel galiléen. Le système S se met en mouvement, chauffe, depuis A, le mouvement il commence de A, qui est confondu avec Shkon, à l'instant t égale 0, avec l'origine. L'origine de l'axe, رحنا فيه التاريخ هو 0, وعندنا le commencement le mouvement. Le mouvement de G se fait suivant la ligne de la plus grande pente, selon le plan incliné AB, le contact entre le plan incliné et le système S se fait avec frottement. Où la force de frottement a une intensité qui est 15 newtons. D'accord. Alors, les premières questions sont, comme vous le regardez bien, donc je vais les... voilà. Donc, en appliquant la deuxième loi de Newton, montrer que l'équation différentielle vérifiée par la vitesse VG du mouvement s'écrit sous la forme l'Ataoni. D'accord. Donc, on va étudier tout d'abord le mouvement sur le plan incliné. Bon, je trace le plan incliné. J'ai tracé une droite ici qui est la normale. D'accord. La normale. باش الانسان كيدير une étude ويوصل لهاد l'équation différentielle اللي هما طالبين راه كلشي كيبدا باش la deuxième loi de Newton. Et vous savez bien que pour appliquer la deuxième loi de Newton, on commence tout d'abord, donc à dire la question 1.1. Alors, quel est le système étudié? Le skieur, ولكن تلاحظوني انا السكيور مثلتو بجسمو صافي ما نبقاش ندير لهم الرسوم انا جو في با لي زار. D'accord. Après le système étudié, alors qu'est l'inventaire des forces, شكون هما les forces appliquées le corps? كاين P وكاين R. Alors P ما نختلفوش فيها, il est toujours vertical dirigé vers le bas. غنمثلها voilà هادي P. اما R هو كتبقى دائما واش كاين الفروتمون ولا ما كاينش. دابا هنا لي فروتمون كاينين, اذا R كتكون انكليني بارابور كي بارابور على نورمال, سيتادير R غتجي تقريبا بحال هكا باردون. الوغ R غتجينا بحال هكا تقريبا فوالا هادي R. داكور فوالا. دونك عندك P وعندك R. هما هادو لي فورس اللي كاينين. ما تنساوش ان لو سونس دو موفمون الي فيغ لو با. لاكس اللي غيدرسو عليه هو هذا, لاكس دي زيكس الي ديريجي فيغ لو با. داكور. الوغ من بعد غنكتب لا دوزيام لوا دو نيوتن, سي بي بلس ار ايكال ام ا. D'accord.
ابري سا شنو غندير؟ كنديرو لا بروجيكسيون سور او اكس، كتولي العلاقة هي بي اكس بلس ار اكس إيكال ام ا اكس. أنا راه كنعطيكم لو ستريكت مينيموم. دابا هاد بي اكس هي الأولى. دائما كتشوف الإشارة واش غتكون بي اكس بوزيتيف ولا نيجاتيف، كتشوفو لو سونس ديال بي مع لو سونس دو لاكس. وإلا درنا لا بروجيكسيون راه غادي تخرج بوزيتيف، سيتادير سا فا دوني بلوس. أما بلوس كوا هادي راه حفاظة الناس حافظينها، ام جي سينوس ألفا. ار اكس صافي متبقاش تناقشني ولا نتناقشو أنا وياك، سي توجور موان اف. شكون هي كي دايرة ما سوقكش، راها كتساوي موان اف. بغيتي أخويا نرجعو ونشوفو هاد ار اكس كي كيديرو ليها، راه هي لا بروجيكسيون ديال ار على لاكس او اكس، سيتادير هي هادي. شتيها؟ وهذه هي اللي كيسموها بوتيت اف، لا فورس دو فروتمون. Donc Rx égale moins F, ce qui va donner en fin de compte mg sinus alpha moins F est égal à m fois A. وشكون هي A؟ هي dv sur dt. علاش مشيت عوضتها؟ باسكو على حسب السؤال ديالهم قال لك مونطري كو dv sur dt égal. داكوغ؟ دونك كتلاحظوا انا راه عندي دي في سور دي تي غير هي باقا مضروبه في ام. اش غندير؟ غنقسم كلشي على ام، غتولي عندي جي سينوس الفا موان اف سور ام est égal à dv sur dt. بون هما كاتبينها à l'envers، بون لا فيتاس ديال جي، دونك هما كاتبين dv g sur dt est égal à G sinus alpha moins F sur M. وهذه هي la forme اللي هما طالبين. D'accord? Revenons là les questionnaires. Alors la question 1-2. La solution de cette équation différentielle s'écrit sous la forme kada kada. Déterminer les valeurs ديال B et C. Ah bon? قصة غريبة. هذه la question 1-2. قال لك هاد في جي كتكتب على الشكل ا تي بلوس سي. نرجع هاي شوف مزيان، ا تي بلوس سي. هاي باردون هما كاتبين بي تي، ولكن هادي مكتسماش خطأ، راه سميتو كاتبين اش بي تي. هنا هادي مسمينها هما اش بي تي بلوس سي. قال لك ديتيرميني اش les valeurs ديال B و C. شتي هاد les valeurs de B و C يعطيوك الحل ديال شي équation différentielle وكيطلبولك les constantes معروفة. Alors qu'est-ce qu'on fait? On remplace la solution كالعادة dans l'équation. أين équation différentielle. إوا شنو فيها dv sur dt هي l'équation différentielle. هي هادي كي اش فيها dv sur dt égale quoi g sinus alpha moins f sur m. وهنا عندي v égale. alors qu'est-ce que je fais? نقلب على dvg sur dt. Elle est égale à quoi? À petit b. Ça fait? Elle est égale à petit b. Ah bon? فإلا كانت كتساوي petit b équivalent à dire في بلاصة dv g sur dt في بلاصتها اش غنكتب؟ يعني في بلاصة هادي هاد دي في جي سور دي تي اللي هي هادي، دونك بلاصتها غنكتب بي ياك.
ça veut dire que B اش كتساوي يلا هي داك G sinus alpha moins F sur M. Voilà, هادي B. شكون اللي بقات لنا petit c. Petit c. Alors, petit c, c'est quoi? Vous savez bien que lorsqu'on remplace la solution dans l'équation différentielle, كيخرج لي كونستانت، دابا انا يلا قدرت نخرج بي، وهذا الشيء راه كيوقع حتى في الالكتريسيتي ويقدر يوقع في لا ميكانيك. ملي خرجت بي نقصاتني سي، باسكو ملي درت لا ديريفي دو في جي هاد لا ديريفي دو سي خرجت زيرو باسكو سي اون كونستانت. فين كنرجع لي كونديسيون انيسيال. كونديسيون انيسيال، ملي تسمع كونديسيون انيسيال عرف راه كيعنيو بها كوا تي ايكال زيرو. كندير الاستغلال ديال لو تكست ديال ليكزارسيس والاستغلال ديال لا سوليسيون. انت ا تي ايكال زيرو داك في جي كتساوي بي تي بلس سي devient VG égale C، حيت عوضت تي باش التي عوضتها بزيرو ياك. دابا هادي انا استغليت لا سوليسيون اللي عطاوني، انا صبتها. اش كنستغل تاني؟ ا تي ايكال زيرو، ا تي ايكال زيرو كنمشي لو تكست دو ليكزارسيس، هو راه كيقول ليا فهاد تي ايكال زيرو في جي شحال كتساوي. نرجعو لو تكست دو ليكزارسيس si vous le voulez bien et lisons ici. Regardez, قالك شوف le système S se met en mouvement زيد sans vitesse initiale. إمتى؟ à la date t égale زيرو. إذا أنا عرفت دابا أن في t égale زيرو شحال لا فيتاس كتساوي زيرو. داكو غنرجع لهنا ونوظف هاد المعلومة هادي. دونك في t égale زيرو لا فيتاس شحال كتساوي زيرو. إوا هانتا في t égale زيرو عندك لا فيتاس كتساوي شحال؟ قلنا زيرو، كتساوي سي، وفي t égale زيرو في g égale زيرو. اش كيعني هذا؟ أن سي إيكال زيرو. وهكا غنكون صبت ليهم اش أو ميم طون، صبت بي وصبت سي. داكوغ، نمشيو لا كيستيون كي سوي. سي 1-3. déduire، سمعوا، la valeur de TB à l'instant de passage ديال G par la position B avec une vitesse ديال من؟ ديال 90 km à l'heure. دابا حنا يلاه صبنا، شوفوا مزيان، يلاه صبنا بلي أن في عندها واحد الشكل كتكتب عليه، وهانتا ما خصكمش تضيقوا خاطركم. دونك لا كيستيون 1 جو كروا 1-3. Qu'est-ce qu'ils veulent? Ils veulent TB avec VB est égal. شحال قالوا 90 km à l'heure. لاحظوا هنا كاين بزاف د الحويجات غادي نتعلموهم. 90 km heure moins 1. اول حاجه كنديرها كنقول مع راسي قبل الحساب قبل كلشي، منين غنجيب هاد تي بي؟ كنصيبو معطاوني في قال لك ايكال بي فوا تي بلس سي، مع صبنا سي شحال كتساوي زيرو. هذا كيعني ان في اي نقطه كانت كتساوي بوتي بي فوا تي. فوالا. الى هاد المعطيات عطاوني في بي وكيطلبوا تي بي،
Alors نكتب لهم العلاقة هي VB est égal à petit b fois TB. Ce qui implique que TB هي VB divisé par petit b. Voilà. هاد لو كالكول هذا أولا خصني نتعامل بلي زونيتي في لو سيستيم انترناسيونال. Pour pouvoir calculer TB خصني نعرف VB شحال و petit b شحال. غنبداو ب VB. أولا هاد المسألة ربما يغفل عليها الإنسان 90 كيلومتر اور موان 1. خصني نتعلم أن هذه هي 90 كيلومتر باغ اور. وأنا عندي لا فيتاس باش كتكون بالمتر بار سكوند، يعني الكيلومتر خصني نحولو للمتر و لور خصني نحولو للسكوند. سافا فيغ 90 فوا 10 على بويسونس 3. هادي باش حولت الكيلومتر لاش للمتر، و لور هي 3600 باش نحول اش لور لا سكوند. Qu'est-ce que je vais trouver? Je vais trouver 25 mètres par seconde. Voilà. هادي VB. دابا خصنا petit a, petit b, pardon. Le petit b. Alors là, on l'avait trouvé. Il y a G sinus alpha moins F sur M. Alors il y a G sinus alpha moins F sur M. D'accord? Donc, tout calcul fait, je trouve... Alors, pour faire le calcul, je dois faire attention à la masse هي alpha هي G هي F هي، يعني عطاوني كل شيء. إذا ما عليا إلا نعوض ونحسب. داكوغ؟ ألوغ ملي حسبنا غنلقاو إن شاء الله ماذا؟ غنلقاو 3,6 mètres par seconde au carré. Voilà. Maintenant, passons la question l'autre اللي بقات هنايا. Trouver l'intensité R de la force exercée par le plan incliné sur le système. C'est très important. شوف مزيان هذه اللي نساها وانا مبقاش عاقل. انا كندير ليه الضيافة انه يرد البال مزيان. D'accord? Alors عندكم un plan incliné. عندكم regardez l'angle alpha هو هذا. شوف عندك le corps هو هذا. عندك ce qu'on appelle la normale ها هي. وعندك R دائما مايلة le sens opposé du mouvement ها هي. D'accord? وعندك naturellement P. D'accord, ها P. D'accord? مزيان. الآن ردوا البال قبيلة on a fait la projection على هاد لاكس هذا OX. دابا راه غنديرو لا بروجيكسيون على لاكس OY. كيفاش كيكون OY؟ كيكون عمودي على OX و لو سونس ماشي مشكل، اختاره امتى فين ما بغيتي. ها هو OY. داكوغ؟ الوغ هاد R هادي عندها دو بروجيكسيون، وحده سميتها RY ولا بروجيكسيون الاخرى قلنا سميتها يمكن تسميها RX ولا تسميها بوتي اف. بي تا هو عنده لا بروجيكسيون على لاكس او اي. ها هي شوف مزيان. ها هي هاي هادي بي اي. دابا عرفتي اش غندير؟ عندي لا غولاسيون كانت هي بي بلس ار égal MA.
دابا غندير بروجيكسيون sur OY et attention غتولي PY plus RY est égal à MAY وأنا دابا كنقولها لكم بصريح العبارة ملي كيكون موفمون غيكتيلين هنا كتكون AY كتساوي زيرو. علاش؟ لأن لو كور لورسكي سو ديبلاس في لا ديريكسيون ديال OX راه il ne se déplace pas في لا ديريكسيون د OY، يعني Y كتبقى قارة في Y إيكال زيرو. هادشي في الموفمون اش غيكتيلين. وإلا كانت أي إيكال زيرو صبحت عندي PY plus RY est égal à زيرو. اور شتو بي اكس كنا قلنا هو موان هو ام جي سينوس الفا، هو بري إيكغيك كيكون هو ام جي كوسينوس الفا. مي شوف الاشاره، هاد الاشاره على حساب لو سين لو سونس ديال بي مع لو سونس دو لاكس. دونك غتلاحظوا ils sont opposés, ce qui va donner une projection négative. D'accord? مزيان. Le RY ما تفكرش فيه parce que c'est lui que je cherche. Ce qui fait صبحت عندي الآن moins mg cos alpha plus RY égale 0. Ce qui implique que RY est égal à mg cosinus عفوا cosinus alpha. هانا صبت RY، ولكن هما طالبين R. ايوا خصني نكون كنحفظ بلي ان R سي توجور لا غاسين كاري ديال petit f au carré plus RY au carré. و petit f عطينها ليا RY هي ام جي كوس الفا. كيبقى لنا غير الحساب، انا نخليكم ديروه لا بغيتوه اي سي اون نيوتن في الاخر داكشي اللي غيخرج. غير لاحظوا معايا هاد لا كيستيون سبيسيالمون كتبتها اون روج باسكو فريمون سي ان كود روج. فهمتوني؟ ردوا ليها البال لان ما كتخرجش بزاف التمارين، ولكن الحمد لله هي خرجت عندنا، هي la question 1-4. Voilà. Et comme ça, j'ai terminé la première partie de cet exercice. Deuxième partie. Alors, l'étude du mouvement sur le plan horizontal. غنقرا مزيان الميكانيك راهي لا قريتي ليها الأسئلة ديالها بشكل معقل ما كتوحلش فيها. Le système S continue son mouvement sur le plan B'C' pour s'arrêter à la position C'. Le contact مابين le plan horizontal ou le système S se fait avec frottement. Où la force de frottement elle est constante وكتساوي F'، يعني ماشي هي القديمة. Le mouvement de G étudié في le repère جديد اللي هو BI، يعني l'origine ديالو B وراه غادي في le sens de I. Lié à une référentiel de que le centre d'inertie G passe par le point B. toujours هي اللي كانوا قالوا لنا قبيله وصل بها، وهذه هي اللي كنا صبناها شحال؟ كنا صبناها 25 si vous rappelez bien. Un instant considéré comme رد البال un instant considéré comme nouvelle origine des dates. انا ما غندير والو، انا غادي نمشي بعدا نحط ان بلان اوريزونتال. ها هو هاد بلان اوريزونتال عندنا بي ها هي و سي ها هي، لاكس اللي خداو جديد غادي هاكا فوالا. وقالوا لي في هاد بي هادي راه لا فيتاس في بي راه هي داك 90 كيلومتر باغ اور اللي حولتها ولقيتها 25 متر باغ سكوند. من جهه اخرى قالوا لي غادي ناخذوا في هاد بي هادي نوفيل اوريجين دو طون، يعني تي ايكال 0.
Le corps va se déplacer là. Voilà. En appliquant la deuxième loi de Newton, trouver l'intensité F', sachant que la composante horizontale du vecteur accélération, elle est égale à moins 3 mètres par seconde carré. Donc, donc le système étudié, c'est toujours le corps, l'inventaire des forces. Andi P qui est toujours vertical, dirigé vers le bas. Andi R incliné, pardon, un plan incliné, enfin R sera incliné le sens opposé du mouvement. Voilà. Je vais écrire tout ce qu'ils m'ont, enfin j'ai écrit tout ce qu'ils m'ont dit. Alors la première question, c'est quoi? C'est en appliquant la deuxième loi, voilà, trouver F'. Bon, de système étudié, etc. Donc, on P plus R égale MA'. Je vais projeter à tous les PX plus RX est égal à MA'X. وشوفوا سيدي l'axe des X ها هو و P عمودية عليه. Donc la projection ديالها هنا 0. Rx والله لا ناقشتكم c'est toujours moins F' est égal à MA'X. Donc F' هي moins MA'X. La masse كنعطيوها لينا c'est alors c'était moins 65 fois moins 3 égale 195 newtons. Voilà, attendez la masse, attendez A', donc je n'ai pas à me plaindre. La question numéro 2. Déterminer T, c'est l'instant d'arrêt du système. Yani le système, il va s'arrêter C. Yani C, شحال كتساوي 0. Donc, عندي l'accélération. Alors, je vais écrire une chose. Équation de vitesse. Ça, c'est la question de 2. De 2. Équation de vitesse. Équation de vitesse. Yallah, yallah, yallah. L'équation de vitesse. Et on a عارف d'abord que l'accélération, elle est constante, non nulle. Donc, le mouvement, il est rectiligne uniformément varié. Donc, V est égal à T plus V0. هذه أنا حافظها. ياك؟ ولكن l'accélération هنا سميتها اش؟ A'. شكون هي V0؟ فين خداو T إيكال 0؟ خداوها في B. إذا هاد V0 هاد V0 هادي راه هي VB. C'est-à-dire l'équation de vitesse غتصبح V est égal à A' fois T plus VB. Or, هما باغيين T في التاريخ C. دونك غنخدم بلا فيتاس في التاريخ في الموضوع سي عفوا. ياك؟ مزيان. دونك اشنا هي T C d'après la relation هي VC moins VB sur A' égale 0 moins 25 sur moins 3. Donc ça va donner 8,33 secondes. Voilà. Donc j'espère que vous avez bien compris هذا السؤال هذا. Il est très très facile. ولكن راه franchement كيعلمنا pas mal de choses. نشوفوا قالك déduire la distance BC. شوفوا مزيان شنو غندير. La distance BC. Vous voulez bien? D'accord. La distance BC. Alors la distance BC. كتعرفوا la distance دائما عندها un lien مع من عندها un lien مع سميتو مع les abscisses. عندها un lien مع les abscisses. Donc قالوا لي la distance BC
أنا نقول لهم هي إكس سي موان إكس بي. أوغ بي الكوانسيد مع لوريجين. هاو قالوها قبيلة. شوف هذاك الشي اللي درتهم، ها خداوه كوم أوريجين. ها إلا كانت بي كتكوانسيدي مع أو، هذا كيعني أن إكس بي إل إت إيكال à زيرو، وبالتالي فلا ديستانس بي سي ما هي إلى إكس سي. صافي مزيان. دابا خصني نحسب إكس سي. أشنو آخر شيء حسبنا هو التاريخ ديال سي تي سي. tu vois داكا. إلا حسبتي التاريخ ديال سي وانت باغي إكس سي، غنرجع ليكواسيون أوغير. إكس كي إيكال à 1/2 A prime T au carré plus V0 T plus X0. لاحظوني كيفاش غنعالج. الو A prime عندنا هي موان 3 متر باغ سكوند كاري ياك، و V0 كنا صبناها هي VB دونك سيتي لو 25 متر باغ سكوند، و X0 دابا شنو هي X0؟ هي X في لا دات زيرو. فين خداو هما تي ايكال زيرو؟ خداوها في بي، وهاد بي الكوانسيد افيك كي؟ الكوانسيد افيك او، دونك لابسيس ديالها شحال يساوي؟ زيرو. سو كي في ليكواسيون غتصبح اكس ايكال 1/2 de moins 3 هو moins 1,5 t au carré plus 25 t, d'accord, plus 0. Du fait que je cherche XC, التاريخ غيكون TC. Voilà. Et je vais trouver 104,08 mètres. Allez, XC. D'accord. Voilà, et ainsi se termine la partie 2 et en même temps l'exercice.